زەنجىر ئىشلىدى دېسەممۇ بولىدۇ. ئەلۋەتتە، ئايالسىز ئەخەقلەرنىڭ كۈنى چاغلىق. يەنە دەپ قويىدىغان يېرىم، سىزگە رىزۋانگۈل ئىككىڭلار قەھرىمان. ئەمدى خەلق ئۈچۈن ئىشلىدىڭلار، بۇ نامىڭلار خەلق رازى، ئاللا رازى. يەنە بىر دەيدىغىنىم، سىلەرنىڭ قىلغان ئىشىڭلارنى خەلق باھالىدى، خەلق قوللاپ-قۇۋۋەتلەۋاتىدۇ. مەشەدە ئولتۇرغان بارلىق قېرىنداشلار، بىر ئايدىن ئېشىپ كەتتى، چىرايلىق ئۆتكەزسەك، ئاندا ئۆتكەزسەك، خەلقنى يىغىۋالساق، مۇشۇ قەھرىمان ئاكامنىڭ كۆڭلىدىن چىقساق دېگەن. ئەلۋەتتە، قېرىنداشلىرىم، سىلەرگە چوڭ رەھمەت، چوڭ-كىچىك دېمەيمەن، ئەلۋەتتە، ھەممىمىز بىر قېرىنداش. سىلەرنىڭ ئائىلەڭلار خاتىرجەملىك، رىزۋانگۈل ئىككىڭلارنىڭ تەڭ بولۇپ، تەڭ قېرىڭلار. بىزنىڭ ئاز بولسىمۇ بىر قۇچاق گۈلىمىز بار. مەن ئويلايمەنكىن، قەھرىماننىڭ ئۆمرى بولسا، رابىيە قادىرنىڭ ئۆمرى بولسا، قالغانلار ھەر قاچان بىز يېنىدا بولىمىز. بىزنىڭ ھوقۇقنى ئالغان، بەلگىلىگەن كۈنىمىز، بىز بىر-بىرىمىزگە مۇشۇنداق يوغان گۈللەرنى تۇتۇپ، بىر-بىرىنى تەبرىكلەپ ئوينايمىز. ئۇ كۈنگە يېقىن قالدى. رەھمەت ھەممىڭلارنىڭ دىققىتىغا. قەھرىمان، مۇنى سىزنىڭ ئائىلىڭىزگە بىر خاتىرە، رىزۋانگۈل ئىككىڭلارغا. رىزۋانگۈل، ئەلۋەتتە سىز تۇتىسىز بۇنى. مۇنى رىزۋانگۈلگە. قەھرىمان، تېخىمۇ قوللاپ-قۇۋۋەتلەڭ. ھەر قاچان ماشۇنداق بىزنىڭ گۈلدەك چىرايلىق ئالدىمىزدا ئارىمىزدا. ئاڭلاپ ئۆتتۈڭلار. بۈگۈن بىر ئاددىي ئولتۇرۇش ئەمەس، ئاددىي يۇبىلېي ئەمەس. يۇقىرىدا ناتىقلار ئېيتىپ كەتكەندەك، ھەقىقىي مەنادا ئىسمىغا جىسمى ياراشقان، 20 يىلدىن ئوشۇق ھاياتىنى خەلق، مىللەت، ۋەتەن داۋاسىغا بېغىشلاپ كېلىۋاتقان ھەقىقىي مەنادا قەھرىمان ئاكىمىز مۇشۇ 20 يىللىق ئەمگەك پائالىيىتىنىڭ بۈگۈن بىر نەتىجىسىنى، يەكۈنىنى چىقىرىپ ئولتۇردى دېسەك خاتالاشمايمىز. بىزدە بىر گەپ بار. تىرىكىدە ئېتەيلى بىز ياد، ئۆلگەندىن كېيىن نە كېرەك پەرياد دەيدۇ. ھەقىقەتەن قەھرىمان ئاكىنىڭ مۇشۇ 20 يىلدىن ئوشۇق ۋاقىت داۋامىدىكى ئەمگىكىنى مۇناسىپ داۋالاپ، مىننەتدار خەلقى مۇشۇ ئاق داستىخانغا ھەرقايسىمىزنى تەكلىپ قىلىپ ئولتۇرغىنىنىڭ ئۆزى مىللىتىمىزنىڭ، خەلقىمىزنىڭ مۇشۇ قەھرىمان ئاكىمىزغا قىلغان ھۆرمىتى دەپ چۈشىنىمىز. قەھرىمان ئاكىدەك تارىخىي شەخسلەر كۈندە ئەمەس، كۈنىدە، 100 يىلدا بىر تۇغۇلۇشى مۇمكىن. ئۆزۈڭلارغا مەلۇم، دۇنيادىن ئۆتكەن يۈسۈپبەگ ئاكا مۇخلىسلار، ھاشىر ۋاھىدى ۋە باشقىلارنىڭ يولىنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان بۈگۈن ئوتتۇرا ئاسىيا تەۋەسىدە پەقەت قەھرىمان ئاكا دەپ چۈشەنسەك بولىدۇ. شۇڭلاشقا بايا يۇقىرىدا شائىر، يازغۇچى ئاكىلىرىمىزنى ئېيتىپ كەتكەندەك، قەھرىمان ئاكىنى داھىي دېيىشتىن ھېچبىر ئەيمەنمەي ئىشەنچلىك ئېيتساق بولىدۇ. مەيەردە بۈگۈن ھازىر ئىككىنچى زىياپەت بۆلۈمىنى باشلاۋاتىمىز. ئەلۋەتتە، بۈگۈن بۇ داستىخىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغان ھەر بىر ئىنسان مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، قەھرىمان ئاكىغا ئىككى ئېغىز چىرايلىق تىلىكىنى ئېيتىپ قالسام دەيدۇ. لېكىن ئۇنتۇمايلى، بۈگۈن 70 يىللىق توي. شۇڭلاشقا سۆز ناھايىتى ئۇزىرىپ كېتىپ بارىدۇ. گەپنى قىسقا قىلىپ، ئويۇن تاماشىغا كۆپرەك كۆڭۈل بۆلسەك، قەھرىمان ئاكىنىڭ كۆڭلىدە قالغۇدەك بىر زىياپەتنى ئۆتكۈزسەك دېگەن نىيەتتىمىز. ھازىر زىياپەت بۆلۈمىنى بىر ۋەتەندىن، تارىخىي ۋەتىنىمىزدىن بىر شائىر ئاكىمىز ناھايىتى چوڭ سالام يوللاپتۇ. شۇنىڭ بىر ئىككى قۇر مىسراسىنى ئوقۇپ بەرسەم، بۇ شېئىر بۇ تەرەپتە ناخشا بولۇپ، خەلق ئارىسىدا ناھايىتى چوڭ ئاممىبابلىققا ئىگە بولۇپ كەتتى. ئۇنى مەن شېئىر، قۇرۇق شېئىرنى ئوقۇغاندىن كۆرە، دىيار توپى ئۆزلىرى ناخشىسى بىلەن دىققىتىڭلارغا يەتكۈزۈپ بېرىدۇ دەپ ئويلايمىز. ھازىر مەلۇم سەۋەبلەرگە بولا ئۇ كىشىنىڭ ئىسمىنى ئاتىمايمىز. مانا ۋەتەندىن كەلگەن تەبرىك. يۆلەك سىزنى، بەلكىم بار مىسرالارغا قاراپ ئۆزۈڭلار ئاپتورنى تونۇۋالارسىلەر. يۆلەك سىزنى يۆلىگەنلەر ياشىسۇن، يۆگەك سىزنى يۆگىگەنلەر ياشىسۇن. ئۆزى ئالماي يامغۇر ياغسا ئاسماندىن، ئەلگە يامغۇر تىلىگەنلەر ياشىسۇن. چاۋاك چاماڭ، بىزدەك شائىر تۈمەن مىڭ، ئادالەتنى كۈيلىگەنلەر ياشىسۇن. قايدا يېتىپ، قايدا قوپسا ۋەتەندىن، ئۆزگە خىيال سۈرمىگەنلەر ياشىسۇن دەيدۇ. بۇ ناھايىتى ئۇزۇن شېئىر. بۇ شېئىرنى مەن ئېيتقاندىن كۆرە، مانا بۈگۈن سىلەرنىڭ خىزمىتىڭلاردا بولۇۋاتقان، قازاقىستان تەۋەسىدىلا ئەمەس، ۋەتىنىمىزدىمۇ، ھەتتا ياۋروپا، ئامېرىكىلاردا ئۇيغۇرنىڭ سەنئىتىنى تونۇتۇپ كېلىۋاتقان، ئۆزلىرى مۇشۇ مىللىي چالغۇ ئەسۋابلىرىنى، ئاتا-بوۋىمىزنىڭ مىراسىنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان بىر ئاممىباب دىيار توپى، مۇشۇلارنى بىر چاۋاك بىلەن قارشىلاساق، مانا شېئىرىمىزنى ناخشا بىلەن داۋام قىلساق. قېنى، مەرھەمەت. يۆلەك سىزنى يۆلىگەنلەر ياشنىسۇن. يۆگەك سىزنى يۆگىگەنلەر ياشنىسۇن. يۆلەك سىزنى يۆگىگەنلەر ياشنىسۇن. يۆگەك سىزنى يۆگىگەنلەر ياشنىسۇن. ئۆزى ئاللاي گۆھەر ياغسا ئاسماندىن، ئەلگە يامغۇر تىلىگەنلەر ياشنىسۇن. ئۆزى ئاللاي گۆھەر ياغسا ئاسماندىن، ئەلگە يامغۇر تىلىگەنلەر ياشنىسۇن. سۇغارغاندەك سايە بەرگەن چىناردىن، ئاتا قەرزى ئۆلمىگەنلەر ياشنىسۇن. سۇغارغاندەك سايە بەرگەن چىناردىن، ئاتا قەرزى ئۆتىگەنلەر ياشنىسۇن. ئېيتە ھارسا ئاللا چۈشكەن ھارۋىنى، ئۆزى ئات بولۇپ سۈرگەنلەر ياشنىسۇن. ئېيتە ھارسا ئاللا چۈشكەن ھارۋىنى، ئۆزى ئات بولۇپ سۈرگەنلەر ياشنىسۇن. ئۆزگىلەرنىڭ بەختى ئۈچۈن دەرد تارتىپ، ئۆزى راھەت كۆرمىگەنلەر. كۆرۈشمىگەنلەر ياشنىسۇن. سەن ۋەتەننىڭ ئوغلى بولساڭ، ئەلنى سۆي، ئەمگەكنى سۆي. سەن ۋەتەننىڭ ئوغلى بولساڭ، ئەلنى سۆي، ئەمگەكنى سۆي. خەلقىمىزنىڭ دىلبىرى، جانانىسى سەنئەتنى سۆي، جانانىسى سەنئەتنى سۆي. خەلقىمىزنىڭ دىلبىرى، جانانىسى سەنئەتنى سۆي، جانانىسى سەنئەتنى سۆي. سەنئىتى ئالەمگە مەشھۇر، ھۇر ۋەتەننىڭ ئوغلىسەن. سەنئىتى ئالەمگە مەشھۇر، ھۇر ۋەتەننىڭ ئوغلىسەن. ئۆز خەلقى ئالەم ئالدىدا ماختانغۇدەك شۆھرەتنى سۆي، ماختانغۇدەك شۆھرەتنى سۆي. ئۆز خەلقى ئالەم ئالدىدا ماختانغۇدەك شۆھرەتنى سۆي، ماختانغۇدەك شۆھرەتنى سۆي. ئوت يۈرەكلەر بولمىسا، ئوتلۇق غەزەپ قەيدىن كېلۇر؟ ئوت يۈرەكلەر بولمىسا، ئوتلۇق غەزەپ قەيدىن كېلۇر؟ ئەل دىلىگە ئوت ياققان شائىر خېلىلنى سۆي، شائىر ھەمرانى سۆي. ئەل دىلىگە ئوت ياققان شائىر ئىليانى سۆي، شائىر بەختىنى سۆي، شائىر جەمشىتنى سۆي. ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن مانا ئىنىمىز قەھرىماننىڭ ناھايىتى بىر تەنتەنىلىك، ھەقىقىي بىر كۈنى. بايتىڭىزغا ئەمدى بىز كۆپ گەپنى ئۇزارتمايمىز. بايتىڭىزغا كۆپ ياخشىلىقىنى ئېيتىپ كەتتى. بىز ئۇنىڭغا قوشۇلىمىز. ئەمدى قەھرىمانغا بىر كىچىككىنە قوشۇپ قويايلى. قەھرىمان ناھايىتى كىچىك پېئىل. ئۆزىنىڭكى مەنپەئەتىدىن خەلقىمىزنىڭ مەنپەئەتىنى، ۋەتەننىڭ مەنپەئەتىنى، كېلەچەك ئەۋلادىمىزنىڭ مەنپەئەتىنى ئويلىغان ئەڭ ھەقىقىي بىر جان، ئىنسان، ھەقىقىي ئىنسان. ئەمدى بىز ھەممىمىز قەھرىماننى قوللايمىز، دائىم قوللاپ كېلىۋاتىمىز، بۇنىڭدىن كېيىنمۇ قوللايمىز. قەھرىمان بۇ يولدىن قەتئىي يانمايدۇ دەپ ئىشەنچىمىز كامىل. ئەمدى قەھرىمانغا مۇشۇ ياشلار، بولۇپمۇ ياشلار كېلەچەك ۋەتەننىڭ ئىگىسى ياشلار. شۇلار ئەمدى كۆپرەك ياردەم بەرسەك، ھەممىمىز قەھرىماننى يۆلىسەك، ياردەم بەرسەك، تولىمۇ ياخشى بولىدۇ. ئەمدى قەھرىمان بۈگۈن مانا مۇشۇ مۇشەققەت ئىشلار بىلەن 70 ياشقا كىرىپتۇ. خۇدايىمدىن بىز ئۇزۇن ئۆمۈر سورايمىز سىزگە. سىز مۇشۇ مۇراد مەقسەتلىرىڭىزگە يەتكۈچە ياشاۋېرىڭ. خەلقىمىز ئامان بولسۇن. قازاقىستانىمىز تىنچ بولسۇن. ھەممىمىز خۇشال، ھەممىمىزنىڭ ئائىلىسىدە مۇشۇنداق خۇشال-خۇرام بولۇۋەرسۇن. ھەممىمىز سالامەت تىلەيمىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ۋەتەنداشلار. بىز ھازىر ئىمىنجان ھاجىم سۆزلەپ ئۆتۈپ كەتتى. بىزنىڭ ئۇزاغاچ خەلقى 7 ياشتىن 90 ياشقىچە دائىم قەھرىماننى قاچان كېلىدۇ، قاچان بىزگە دۇنيانى خەۋەرلىك قىلىدۇ دەپ دائىم كۈتىدۇ. دائىم بىز قەھرىمان ئۈچۈن قولىمىز كۆكسىمىزدە، قەھرىمان ياشىسۇن، ئۆمۈر ئۇزۇن كۆرسۇن، بالا-چاقىسىدا قىزىل كۆز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار. ئىنىمىز قەھرىمان توپتوغرا 70 كىرگەن بولسا، مەن 90دىن ئاشقان ئادەم. مەن قەھرىماندىن ۋەتەن سۆيۈش، ۋەتەننى ھىمايە قىلىش، ۋەتەننى سۆيۈش ئىدىيەسىنى ئۆزۈم چوڭ بولساممۇ، قەھرىماننىڭ بەزى بىر دوكلات، بەزى بىر سۆزلىرىدىن ئۆگەندىم. ۋەتەننى سۆيۈش دېگەن كۆرگەنلا ئادەمنىڭ كۆڭلىدە بولمايدۇ. قەھرىماننىڭ پۇتىدىن تارتىپ بېشىغا كەلگۈچىلىك بولسىمۇ، ۋەتەننى سۆيۈش، ۋەتەننى ئازاد قىلىش، خەلقنى ھىمايە قىلىش ئىدىيەسى ناھايىتى كۈچلۈككەن. مەن قەھرىماندىن يەنە مۇشۇ ئىدىيەسىنى كۈچەيتىپ، مېنىڭ يېشىمغا ئوخشاش ياشلارنى ياشىنى تىلەيمەن. ئىلاجىنىڭ بارىچە بۈگۈنكى زىياپەتنى ئۇيۇشتۇرۇشقا تىرىشتى. شۇڭلاشقا ھازىر مەن مەيدانغا شۇ تەشكىلىي كومىتېت ئەزالىرىنى تەكلىپ قىلماقچىمەن. ھۆرمەتلىك جامائەت، ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن ئاجايىپ بىر تارىخىي بىر ۋەقەگە ئۇچراۋاتىمىز. بۇنداق ئاخىرقى مەزگىللەردە ھېچقانداق بۇنداق بولمىغان. چۈنكى بىزنىڭ خەلقىمىز غەپلەت ئۇيقۇدا بەك چۈشۈپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەن بەك خۇشال بولۇۋاتىمەن. مېنىڭكى كەينىمدە ئولتۇرغان ياشلار ھەممىسى مەغرۇر ھالدا تۇرۇۋاتىدۇ. چۈنكى بىز مۇشۇ يولدا 20-30 يىلنىڭ ئۆزىدە مېڭىۋاتقان. ئەمدى مەن كۆپ سۆزلىمەي، قەھرىمانغا بەخت تىلەيمەن، ئائىلىسىگە، قوۋم-قېرىنداشلىرىغا، بالىلىرىغا، نەۋرىلىرىگە ھەممىسىگە ياخشىلىق تىلەيمەن. ئۆتكەندە سۆزلەۋاتقان بىر ناتىقلارنىڭ سۆزىنى ئاڭلاپ قالدىم-دە، قەھرىمان يالغۇز، بۇنىڭ قانداق ئانداق مانداق دەپ بۈگۈن سۆزلەدى. ئەلۋەتتە، قەھرىمان يالغۇز ئەمەس. بۈگۈن مۇشۇ تۇرۇۋاتقان مېنىڭ قېرىنداشلىرىم قەھرىماننىڭكى ھەر قانداق ئىشىدا تىك تۇرىدىغان بالىلاردىن بىرى. بىز كەمبەغەل بولساقمۇ، ئەمما بۇنىڭ يولىدا بىز ھېچقانداق چېكىنمەيمىز. سىزگە چوڭ بەخت تىلەيمەن. ئەمدى يەنە سۆزنى ماڭا بېرىپ قويدۇڭلارمۇ؟ ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بىز مۇشۇ يەردە سىلەرنىڭ ئورنۇڭلار بىلەن، يۆلىكىڭلار بىلەن قەھرىمان، 70 ياش ھەقىقەتەن ئاز ياش ئەمەس. ئىسسىق سوغۇق ئۆتكۈزۈۋالمىسۇن دەپ، ئۈستىگە بىر دۇبليونكا جۇگا، ئايىغىغا بىر قېلىن سالاماندىر ئۆتۈك. ئانىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن نامىدىن بىر دەم ئېلىپ كەلگۈدەك بەندە. خوش، ئالدىرىماڭلار، يەنە بىر تامىقىمىز بار. شۇنى يەپ، ئۇنىڭدىن كېيىن قايتايلى. مۇنۇ دىدارنىڭ كىچىككىنە ئاۋازىنى ئاڭلايلى. بۇ بالىلار بەك ئوبدان ئېيتىدۇ ۋەتەن ناخشىلىرىنى. دىيار. بوپتۇ. ئامان بول. قېنى، تەشكىلىي كومىتېت بىلەن قەھرىمان ئاكا بىر سۈرەت چۈشۈرۈپ. قېرىنداشلار، قەھرىمان، يېشىڭىزغا ياش قېتىلسۇن. ئەمدى ئۇ تەكرارلاۋەرسەك بولالمايدۇ، لېكىن. يېشىڭىزغا ياش قېتىلسۇن، قىلغان خىزمەتلىرىڭىزنى ھەممىمىز ئاڭلىدۇق. ئىشقىلىپ بەختلىك بولۇڭ، ئۆمرىڭىز ئۇزاق بولسۇن دېگەن نىيەتكە يېتىڭ. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك بۈگۈنكى مانا چوڭ تەنتەنىگە يىغىلىپ ئولتۇرغان قېرىنداشلار. ھەقىقەتەن، بايا ئۇ يېقى قىرغىزىستان، بۇ يېقى ياركەنت، كەڭ زېمىندىن كەلگەن قېرىنداشلارنىڭ ھەممىسى بۈگۈن قەھرىمان ئاكا سىز توغرىسىدا، سىزنىڭ قىلغان ئىشلىرىڭىز، خەلقىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن قىلغان ئىشلىرىڭىزنى ھەممىسىنى ئاتاپ ئۆتتى. بىز ئەمدى شۇلارغا قوشۇلىمىز. سىز بىلەن 20 نەچچە يىل بىللە كېلىۋاتىمىز. تالغار رايونى ئەڭ يېقىن، مۇشۇ شەھەرگە ئەڭ يېقىن بىر ناھىيە. ھەر قانداق يىغىنىڭىزغا ئىككى-ئۈچ ماشىنا ئادەمنى ئەكېلىمىز. سەۋەب، سىزنىڭ قايناۋاتقىنىڭىزغا بىزمۇ قاينايمىز. سىز بىلەن ھەر قاچان بىللە. سىزنىڭكى ھەر قانداق قويغان تاپشۇرۇقىڭىزنى بىز ئورۇنلايمىز. سەۋەب، سىز مىللىتىمىزنىڭ كېلەچىكى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، مىللىتىمىز ئۈچۈن كۆيۈۋاتقان بىر قېرىندىشىمىز. سىزنىڭ ھېچقاچان سىزنى يالغۇز قويمايمىز، ھەر قاچان سىز بىلەن بىللەمىز. رەھمەت. رەپىقىسى كېلىپ، ئەمدى بىر تورت تارتساق، بىر تاتلىق ئىگىسى يېتىپ قايتسا مېھمانلار دەيدۇ. مۇشۇ داستىخاننى گۈللەپ بەرگەن، مۇشۇ داستىخانغا سۆلەت بەرگەن بىزنىڭ بۈگۈنكى قېرىنداش مېھمانلىرىمىزغا، شۇنداقلا تەشكىلىي كومىتېتقا قەھرىمان ئاكىنىڭ ئۆزىنىڭ ئېيتىدىغان بىر ئىككى ئېغىز گېپى باردۇر. شۇڭلاشقا ھازىر مەيدانغا قەھرىمان ئاكا بىلەن رەپىقىسى ھەدىمىزنى مۇشەگە تەكلىپ قىلساق، ئۆزلىرىنىڭ كۆپچىلىككە ئېيتىدىغان پىكىر تەكلىپلىرىنى ئېيتىپ كەتسە، قېنى مەرھەمەت. ھەممىمىز ئورنىمىزدىن تۇرۇپ چاۋاك چالىمىز. داھىي چىقىۋاتىدۇ، داھىي. بارىكاللا. چاۋاك ئاز. بارىكاللا. رەھمەت، رەھمەت، رەھمەت. ھەممىڭلارغا رەھمەت. نېمە دەي؟ ئەي ئاللا. مۇشۇ بۈگۈن كەلگەن ھەممە بىزنىڭ جاي-جايدىكى ئۇيغۇرلارنىڭ ۋەكىللىرىگە مەن رىزۋانگۈل ئائىلەمدىن چىن قەلبىمدىن رەھمەت دەيمەن. مۇشۇ ئىشنى ئۇيۇشتۇرغان بىزنىڭ تەشكىلىي كومىتېت، ئەمدى بىرىنى ئاتىسام بىرى قالىدۇ. تۇرسۇن ھاجىم، كامىل، ئىسەنچ ئاكام، قالغانلىرى بىلىدۇ. مۇشۇلارغا مەن چىن قەلبىمدىن رەھمەت دەيمەن. ناھايىتى ئىش قىلدى. مۇشۇلار ئەڭ ياخشى ئۆتكەزگەن مانا مۇشۇلارنىڭ ئىشى. رەھمەت. مەن ئەمدى مۇشۇنداق تەۋەللۇتلارنى ئانچە ياخشى كۆرمەيمەن. بەك ماختايدۇ. بۇنىڭ ھەممىسى ئەمدى مۇنداق نېمىدۇ؟ ئۇنچىلىكمۇ ئەمەسمەن. بىر ئىش قىلغان بولسام، بىر ئىلگىرىلەش بولسا، پەقەت سىلەر بىلەن قىلدىم. سىلەرنىڭ كۈچۈڭلار بىلەن. ھەر قاچان مەشۇ يەردە يەر يۆلەك بولدى. بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ كۈچى بىلەن، بىزنىڭ ياشلىرىمىزنىڭ، دېھقانلارنىڭ، ئىشچىلارنىڭ، مۇتەخەسسىسلەرنىڭ، ئالىملارنىڭ، مانا، مەن ھەر قاچان مۇشۇ ھەر خىل قاتلام، ھەر خىل مەرتىۋىدىكى كىشىلەر بىلەن ئىشلەشكە تىرىشتىم، شۇلارنى بىلىشكە تىرىشتىم. ماڭا ئاسان بولدى، بەختلىكمەن دەيمەن. نېمىشقا؟ مەن مەشەگە 1990-يىلنىڭ ئايىغىدا كەلگەندە، بۇ يەردە قانداق ئادەملەر بولدى؟ مانا، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ باش كاتىپى ئابدۇرؤۇپ مەخسۇم ئىبراھىمى بولدى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ مىللىي ئارمىيىسىنىڭ رازۋېدكا باشلىقى، كلاسسىك يازغۇچى زىيا سەمەدى بولدى. پولكوۋنىكلار، گېنېرال، مەن ئاشۇلار جامائەت پائالىيەتچىلىرى، مەشەدە مىللىي ئازادلىق ھەرىكەتنى جانلاندۇرۇپ ئەكەتىپ بارغان قەلىمى ئۆتكۈر يۈسۈپبەگ مۇخلىسى، ئاشۇر ۋاھىدى. مەن شۇلارنىڭ شاگىرتى بولدۇم. تىڭشىدىم، ئۆگەندىم، ئاشۇلارنىڭ دېگىنىنى قىلدىم. ئاشۇلاردەك بىر ئىش قىلغان بولسام، سىلەرنىڭ ھۆرمىتىڭلار، ئاللاغا مىڭ رەھمەت. ھاياتىي مەقسىتىم شۇ. مۇشۇ ئۇلۇغ خەلققە، ئۇلۇغ مىللەتكە تا دېمىمنىڭ ئاخىرىغىچە ئاللا ماڭا پۇرسەت بەرسە خىزمەت قىلىش. مۇشۇ يولدا بىزنىڭ خەلق ئۇلۇغ مىللەت. نېمە دېگەن مانا، مىسال ئالايلۇق، يۈسۈپ خاس ھاجىپنى، قۇتادغۇ بىلىك. 11-ئەسىر، نېمە دېگەن چوڭقۇر پەيلاسوپىيە، نېمە دېگەن قانۇنشۇناس، ئىنسان ھوقۇقى، ھازىرقى ئىنسان ھوقۇقى شۇ زاماندا شۇ كىتابتا تاپقىلى بولىدۇ. نېمە دېگەن دۆلەت باشقۇرۇش ئىدىيەسى، نېمە دېگەن ئۆزئارا مۇناسىۋەت، مىللەتئارا مۇناسىۋەت، تەرەققىيات توغرۇلۇق پىكىرلەر، چەكسىز پىكىرلەر. مانا شۇ 11-ئەسىردە ئۇيغۇرلار مەيدانغا چىقاردى. ئۇيغۇرلاردىن باشتا تۈرك تىللىق خەلقلەر، ئۇنىڭدىن كېيىن پۈتكۈل دۇنياغا تارقالدى شۇ ئىدىيەلەر. بىز ئاشۇنداق مىللەت. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارغا تىنچلىق، ئامانلىق، سالامەتلىك. كۆرۈۋاتىسىلەر، دۇنيانىڭ ئۆزگىرىشى قانداق تېز كېتىپ بارىدۇ. مۇشۇنىمۇ بىز 90-يىللىرى بىر تۈركۈم كىشىلەر، شۇنىڭ ئىچىدىمۇ ئاتىمىسام بولمايدۇ، ناھايىتى ئەقىللىق، تەپەككۇرى كۈچلۈك ئەنۋەر ھاجى. مۇشۇنداق ئۆزگىرىش بولىدىغانغا بىز 24 سائەت، مانا مەيدە كۆپسى ئولتۇرىدۇ شۇ ۋاقىتتىكى، رۇسلان ئارزىيېف، تېلېمان، شەۋكەت نەزەر، مۇشۇنداق 24 سائەت مۇزاكىرە قىلىپ، بەزى ۋاقىتلاردا مۇشۇنىڭ چېتىنى، شەپىسىنى كۆرگەن. بولىدۇ ئۆزگىرىشلەر. ھازىر مۇنۇ دۇنيادا بولۇۋاتقان ئۆزگىرىشلەرگە ئوبيېكتىپ سەۋەبتىن مەن شۇنى دەيمەنكى، دۇنيا قەتئىي ئۆزگىرىدۇ. ئۇيغۇر ئۆزىنىڭ ئورنىنى تاپىدۇ، مۇشۇ قېرىندىشىمىزدەك. شۇنىڭغا ئۈمىد بولۇش كېرەك، ئىشەنچ بولۇش كېرەك. ئۇ بىرىنچى ئۇلۇغ ئاللانىڭ ئىرادىسى، ئىككىنچى دۇنيادىكى بۈگۈن كېتىپ بارغان ئوبيېكتىپ جەريان. بۇنى ھېچكىم ھەم توختىتالمايدۇ، ھېچكىم ھەم بۇزالمايدۇ. بۇ مۇشۇنداق ماڭىدۇ. مانا مۇشۇنداق ئۈمىد بىلەن ماڭساڭلار. مېنىڭ يازغانلىرىمنىڭ ھەممىسىنىڭ ئىدىيەسى مۇشۇ ئەتراپتا كېتىپ بارىدۇ. بۇنىڭدىن كېيىن تىرىشىمەن. بۇنىڭدىن كېيىن سىلەرنىڭ بۈگۈن ناھايىتى كۆپ ئىلھام ئالدىم. قارىسام شۇ ئىشلىرىمىز جىق، قىلىدىغان يالغۇز ئەمەسمەن. پۈتۈنلەي قەيەرگە بولماي، مەن ھەر قاچان ئۆزۈمنى قوللايدىغان، ئىدىيەمىزنى قوللايدىغان، مىللەتنىڭ مەسىلىسىنى ئويلايدىغان كىشىلەرنى كۆردۈم. كۆردۈڭلار، قانداق ئاقساقاللار بىلەن ئۇزۇن ئاغاچتىن 90 ياشتىن ئاشقان ھاكىمكام كەپتۇ. مانا شۇ ھاكىمكاملار مېنى 90-يىل ئۆگەتكەن شۇلار. شۇلار. نەسىپجان زۇلپىقارىدىن مىللىي ئارمىيەنىڭ ئادەملىرى، ئوفىتسېرلىرى ۋە ھاكازا. مەن شۇلاردىن ئۆگەندىم، شۇلاردىن ئۆگەندىم. بۇ يېڭى نەرسە ئەمەس. ھەممىڭلارغا سالامەتلىك. بۈگۈنكى مۇنۇ دىيار ئانسامبىلىنى ئاتاپ ئۆتمەكچىمەن. مانا ياۋروپاغا باردى، شىۋېتسىيەگە، شۇ گوللاندىيە، كېيىن بېلگىيە. بىر كىچىككىنە بولسىمۇ بۇلارغا شۇ ۋاقىت يول ئېچىپ بەردى. بىز چەت ئەلدە ئاشۇ ئانسامبىللارغا، ئۇ ياققا بۇ ياققا بارىدىغانلارغا بىز ئاڭلاپ بولدى. دۇنيادا ئۇيغۇرلار ھازىر 22 دۆلەتتە بار. مەدەنىي ئاخبارات مەركەزلىرى بار. ئۇيغۇرلارنىڭ تەسىر دائىرىسى كۈچلۈك. ئاشۇ چەتكە بارىمەن دېسەڭلار، ھايت دەپ قويساڭلار، تېلېفون قىلىپ قويسا، كۈتۈۋالىدۇ. ئىلىم-پەننىڭ ئادەملىرى بىلەن تونۇشتۇرىدۇ، سىياسەتچىلەر بىلەن تونۇشتۇرىدۇ. ئۇيغۇرنى شۇنچىلىك ئۆگىنىۋاتىدىكەن، ئاق ئۆيگە بارساق، ئاق ئۆيدە شۇنىڭ مەمۇرىيىتىدە كلارا ئابرامسون. كلارا ئابرامسون. يەھۇد، ئۇيغۇرچە ئۆگىنىپتۇ. نېمىشقا مۇشۇ ئۇيغۇر مەسىلىگە؟ مەن شۇنىڭغا ھەيران قالدىم. ئاق ئۆيدە ئىشلەۋاتقان ئادەم، ئازىيا مەسىلىسى ئىشلەۋاتقان بۆلۈم باشلىقى ئۇيغۇرچە ئۆگىنىۋېتىپتۇ. نېمىشقا؟ ئاشۇنداق بىر ئۇلۇغ دۆلەت ئۇيغۇرنىڭ كەلگۈسى ئۈچۈن ئويلىنىدۇ. شۇڭا مۇشۇنداق ياخشى ئۆتتى. مەن مەيەردە بۈگۈن بىرەر تەرەپتىن مۇنداق نېمە قىلىۋاتىمەنچۇ، قىسىلىۋاتىمەن. مانا مەيەردە بىزنىڭ تالانتلىق